ایتا سادا ایمان بیا ذوالجلال کوئی نہیں ایتا سادا ایمان ایتا سادا ایمان بیا ذوالجلال کوئی نہیں پر ساڑے نبی دی جگتے کوئی بھی مثال کوئی ایتا سادا ایمان تھوڑی چپ تو ٹھر ونجا انتہائی قابل توجہ شعر سمجھو توجہ فرماؤ کہ جو چن کو توڑ دے جو سج کو موڑ دے اے خالق دی کل خدائی وچ بیا مائی دلال کوئی نہیں ایتا سادا ایمان بیا شیر سے بات فرماؤ جدوں اللہ دا نیک بندہ حضور دا غلام جنا قبر ویسی نا تے منکر نکیر آکے سوال کرے سن تے حضور دا غلام اگو جواب کیڑا دے سی توجہ توجہ فرماؤ توجہ کہ بے شک گناہ گاروں اللہ دا رکو نکیرو سی بھول ونل اساکو اے جھیوی گال کوئی نہیں ایتا سادا ایمان بیا ذوالجلال کوئی نہیں ساڑے نبی دی جگتے کوئی بھی مثال کوئی نہیں ایتا سادا ایمان